ڪراچي مان جٿي پريڊي ٿاڻي جي حد مان ترڪيا جي شهري کان ڦرلٽ وارو واقعو، ڦرلٽ جي واقعي جو ڪيس ترڪيا جي شهري جي فرياد تي پريڊي ٿاڻي تي داخل ڪيو ويو آهي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪري رهيا آهيون پريڊي ٿاڻي جي حد مان ترڪيا جي شهري کان ڦرلٽ وارو واقعو، واقعي جو ڪيس ترڪيا جي شهري جي فرياد تي داخل ڪيو ويو آهي. تفصيل معلوم ڪنداسين اسان سان لائين تي موجود آهي ڪراچي مان آواز نيوز رپورٽر عامر سپرو جي عامر. ها جي بلڪل ترڪي شهري کان جيڪو پريڊي ٿاڻي جي حد ۾ اڄ صبح ڦر ٿي ان جو ڪيس جيڪو آهي پريڊي ٿاڻي تي داخل ڪيو ويو آهي ۽ ڪيس ۾ جيڪو آهي ڄاڻايو ويو آهي ته پوليس وردن ۾ پيل جيڪي ماڻهو هيا ان کان 12 لک رپيا ڦر ڪري جيڪو آهي فرار ٿي ويا ميٿن ٽيڪن جي مديت ۾ ڪيس داخل ڪيو ويو آهي ۽ هي جيڪو شهري آهي ٻن سالن کان هڪ نجي ڪمپني آهي اتي جيڪو آهي ڊيوٽي ڪري رهيو هو جيڪو اڄ مني ايڪسچينج کان جيڪو آهي هارون روڊ پوليس وردي ۾ جيڪي پهريل ڦورو هيا ان کان ڦر ڪري فرار ٿي ويا ته ان جي بيگ ۾ جيڪي 12 لک ۽ 2000 ترڪش ليرا هيا اهي به کڻي ڪري ڦر ڪري فرار ٿي ويا پر ان جو جيڪو مقدمو آهي پريڊي ٿاڻي ۾ ميٿن ڊيڪين جي مديت ۾ داخل ڪيو ويو آهي جي. ٺيڪ آهي عامر وڏي مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.